پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت اپݨے کشمیر مخالف ایجنڈے کوں اڳے ودھاݨے دے واسطے مقبوضہ جموں کشمیر وچ یک طرفہ اور منمانی طرز دے اتے ایک دے بعد ایک ایسے احکامات جاری کر رہی ہے جس دا مقصد کشمیریاں کوں اپݨی سرزمین دے اتے بے دخل کرݨا ہے۔ 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت منسوخ کیتے جاݨے تھی بعد مودی حکومت سݨ کشمیری عوام کوں بے اختیار بݨاݨے اور حق رائے دہی تھی روکݨ دے واسطے کئی غیر قانونی اور غیر آئینی اقدامات کیتے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر دی عوام کوں سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طور دے اتے بے اختیار بݨاوݨ دے عمل کوں بڑی تیزی دے نال اڳے ودھا رہی ہے۔ مودی ایک جابر حکمران ہے جیڑھا مقبوضہ جموں کشمیر دی مخصوص شناخت اور اس دے مسلم کردار کوں ختم کرݨے دا ارادہ رکھدا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر مکتبہ فکر یا نسل تے تعلق رکھݨے آلے مسلمان ہندوتوا پالیسیاں دا نشانہ بݨ رہے ہیں، جس دا ثبوت اے ہے کہ آزادی پسند قیادت تھی علاوہ مذہبی رہنما بھی گرفتار کر کے بھارتی جیلاں اور بندی خانہ دے اندر بند کیتے ڳئے ہیں۔ بھارت اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی سراسر خلاف ورزی کردیاں ہوئے غیر قانونی طور دے اتے مقبوضہ جموں کشمیر دی شناخت کوں مٹا رہیا ہے۔ کشمیر دے رہݨے آلے متنازعہ خطے دی آبادی کوں تبدیل کرݨے دے مودی دے شیطانی منصوبے دی بھرپور طریقے تھی مزاحمت جاری رکھے ہیں، کیونکہ مزاحمت تھی علاوہ کشمیر دے رہݨے آلیاں کول دوآ کوئی راہ نہیں۔ مودی اور اس دے حمایتی مقبوضہ جموں کشمیر دے مسلم کردار کوں ختم کرݨے دے اتے جس طرح تلے ہوئے ہیں تو بی جے پی، آر ایس ایس مسلم اکثریتی مقبوضہ جموں کشمیر وچ ہندو تہذیب دوبارہ مسلط کرݨا چاہندی ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام فسطائی بی جے پی دی ہندوتوا بالادستی، مسلم دشمنی اور کشمیر مخالف پالیسیاں دی وجہ تے سخت نفرت کردے ہیں۔ کشمیری عوام دا فرض ہے کہ او مودی دی کشمیر دشمن پالیسیاں تھی اپݨی سرزمین دی ہر حال وچ حفاظت کرن۔ دنیا کوں بھی مودی دی کشمیر دشمن پالیسیاں دا نوٹس گھنݨا چاہیے اور مودی کوں اس ظلم تھی روکݨا چاہیے، ورنہ بعد وچ افسوس دے علاوہ دنیا کوں کجھ بھی حاصل نہ ہوسی۔